طيب المرسلين سبحان الله سبحان الله وعلى آله وصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله صلى الله عليه وسلم والذين معه أشداء على الكفار رحماء بينهم صدق الله العلي العظيم قال النبي صلى الله عليه وسلم أنا مدينة العلم أبو بكر أساسها وعمر جدارها وعثمان سقفها وعلي بابها قال رسول الله صلى الله عليه وسلم من أراد أن ينظر إلى عتيق من النار فلينظر إلى أبا بكر صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد قد ضاقت حيلتي أنت وسيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم سارے اپنے ایک دفعہ وال اونچی اونچی آواز نال پڑھو چا صلاۃ و السلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين محبت کے قاعدے قانون وچ ودے ہیں محبت کے قاعدے قانون وچ ودے ہیں اے جذبہ جوان جوان جنون وچ ودے ہیں محبت کے قاعدے قانون وچ ودے ہیں اے جذبہ جوان جوان جنون چمدے ہیں نہ خوف خوف قبر دا حشر حشر دا نہیں محمد جو ہیں تو سکون سے چمدے ہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ واہ محبت دے کہہ دے قانون چمدے ہیں سبحان اللہ یہ جذبہ جوان ہے جنون چ ودے ہیں نہ خوف قبر دا حشر دا بھی ڈر نہیں محمد جو ہیں تو سکون چ ودے ہیں سبحان اللہ سبحان اللہ اے زر ضرورت دا ولہ ہے ویسے نہ اے زر ضرورت دا ولہ ہے ویسے نہ دے خدا خدا ہے تو تھیسے نہ دے میں مقلد ہاں حضرت بہلول دا میری گال سن میرے کو پیسے نہ دے سبحان اللہ بہلا سبحان اللہ سبحان اللہ سر ضرورت دا ولہ ہے ویسے نہ دے خدا خدا ہے تو کہیں کو تھیسے نہ دے میں مقلد ہاں حضرت بہلول دا میری گال سن بھاویں پیسے نہ دے واہ واہ سبحان اللہ میں روز سوچے نا ذہن دے وچ میں روز سوچے نا ذہن دے وچ وشمس دے نائن دی کیا بات ہے جڑے بولے دے بیٹھے تو دی کیا بات ہے سبحان اللہ
میں کیوں آخر جڑے نہیں بولے ہونا دی کیا بات ہے جڑے بولے ہونے دی کیا بات ہے میں روز سوچے نا ذہن دے وچ وشمس دے نین دی کیا بات ہے مازاغ دی اکھ وچ سرخ دوڑے کعبہ کوثین دی مازاغ دی اکھ سائن دے قدمہ تے ہاتھ رکھتے حضور کی بلا شہنشاہ ولایت حضرت علامہ پیر سید غلام محبوب ربانی صاحب سجادہ نشین بابا دربار بھولے شاہ رحمت اللہ علیہ آپ جلوہ گر رہے ہیں آپ دے قدم چم کے تمہارے کہنا بیٹھا ما زاغ البصر اندہ مانا ہے ایک قرآن دا جملہ ہے اللہ سی اون رات دا ذکر فرمائے اون کیفیت دا ذکر فرمائے جنہاں موہب تے محبوب لا مکانا تے دوہیں کٹھے بیٹھے ہیں اگر میں تو آکو آکھا سجد دیکھو کہیں آکے جرت کہیں نہیں جو تری سکنٹی کوئی میں دیکھے بیٹھا تے وال آکھی کھولی بیٹھا رائے بیٹھے جرت کہیں نہیں اکھ چمبھی جی وین دیئے چندھی جی وین دیئے نٹی جی وین دیئے اپنے مقصود کنے پھر وین دیئے ہٹ وین دیئے زاغ دا مانا تھی دے پھر ونجنا ہٹ ونجنا نٹی جی ونجنا اللہ سے فرمائے ما زاغ البصر ما دا مانا ہے کائنا زاغ دا مانا ہے پھر ونجنا رب بدجنا میرا حبیب میری بارگاہ بے چاہے اگو فرمایا ڈٹھا جو ہے ادب دے دائرے وچ رہ گئے ادب دی حد کو کراس نہیں کیتا حد دے ادب وچ رہ کے یار میں کو ڈٹھے تے میں یار دے تے کرم دی بارش کر چھوڑی سبحان اللہ سبحان اللہ سماعت فرماؤ بہ روز سوچے نا ذہن دے وچ جو وشمس دے نین دی کیا بات ہے کیا بات ہے سبحان اللہ مازاغ دی اکھ وچ سرخ دورے تے کعبہ کوثین دی کیا بات ہے سبحان اللہ رخ چاوے چا قد نرا تکلب وجهک فی السما فلنولینک قبلۃ ترضاها رب ارشاد فرمیندے رخ چاوے چا رب بدل دیندے سبحان اللہ ویو قبلۃ تین دی کیا بات ہے سبحان اللہ کیا بات ہے رخ چاوے چا رب بدل دے دے او قبلہ تین دی کیا بات ہے مقصود چندا جبریل نو کر اوندے حسن حسین دی کیا بات ہے سبحان اللہ واہ واہ سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول نعرہ خلافت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت اہل بیت مقصود چندا جبریل نوکر بھئی سجاد نقش بندی آکھے ایک ول پڑھو سبحان اللہ اسی دی گل ہے جیڑا جملہ پڑھ سوں تو سارے آکھ سو ایک ول پڑھو چلو ہوندا ہے کہ من کے ایک دفعہ ایک ول پڑھدا اگو بھی جملہ سماعت فرماؤ جیڑے تھکے بیٹھے وے نا ای تھکاوٹ دا علاج ہی سبحان اللہ ہے سبحان اللہ سبحان اللہ میں سچ بیٹھا دا سبحان اللہ سیدہ کائنات دی بارگاہ وچ مولا علی سی نے حکم فرمایا اج تہاڈے بابا جی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ بہت سارے غلام تے بانجا ہیں سبحان اللہ سارا کم گھر دا آپ کرے نے وے تے ونجو پہ ابا جی کو عرض چکرو ایک پانی چڑے وین تے ایک غلام چڑے وین تے کم سونا سی نہ رہے سی سین جو ائیے ائی ہے کچھ آکھیا نہیں سرکار فرمائے جت واسطے تو میری بیٹی ائیے میں تے کوئی ہیندے کولو بہتر چیز نہ دیواں جائیں جے سبحان اللہ کیے تو کو مبارک ہو میں جنہیں میں بول سکے اللہ تو کو بولا بھی طاقت میرا بچہ تے
کوئی ہیندے کو بہتر نہ دے ماں حضور ضرور عطا فرماؤ سرکار فرمائے ہر نماز دے بعد تریہی تیترائے تیتری دفعہ سبحان اللہ تیتری دفعہ الحمدللہ چوتری دفعہ اللہ اکبر ایندنائے تسبیح فاطمہ سبحان اللہ سبحان اللہ جڑے کم کار والے بندے میں نہ تو کوئی اجازت ہے ویسے سرکار طرف اجازت ہے میں تھوڑی پہرے نا جڑے ویلے تھک پو وہ ازمائے چاہیے کو چیک چکرا ہے میں سچ بٹا دا جڑے تھک پو نا ایویں بہتے یا تسبیح چا پڑھائے والا اپنے جسم دی قوت تے طاقت دکھا ہے سبحان اللہ سبحان اللہ اچھی آکھو سبحان اللہ آئے روز سوچے نا ذہن دے وچ سبحان اللہ وشمس دے نین دی کیا بات ہے مازاغ دی اکھ وچ سرخ ڈورے کعبہ کوثین دی کیا بات ہے رخ چاوے چا رب بدل دیں دے بھئی اون قبلہ تین دی کیا بات ہے مقصود جدا جبریل نوکر ہوں دے حسن حسین کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ جدا لقب فاروق اعظم ہے جدا لقب فاروق اعظم ہے ہر بسم دے وچ زیشان ہے جائے دین تو گھر قربان کیتے او مرد دا نا عثمان ہے جے ہیں حبدار شریفیں دا تے صدیق دا بہو احسان ہے وے جڑا نام علی تو سڑدا ہے ساری سوچ دے وچ بے ایمان ہے سبحان اللہ جڑا نام علی تو سڑدا ہے ساری سوچ دے وچ بے ایمان ہے اسا صدیق دی صداقت تو رکھتے ہیں ولی دی ولایت تک حضور دے ہر نوکر دے غلام ہیں حمد و ثنا صلاۃ و سلام تو بعد واجب الاحترام برادران اسلام حضور دے غلام و شمع رسالت دے پروانو تیرے سامنے میرے تو پہلے سونی تلاوت کی تھی برادر محترم جناب قاری رحمت حسین قادری صاحب نے انہاں تو پہلے برادر محترم علامہ قاری محمد عبد الرحمن قادری صاحب نے سونا بیان فرمائے اے دوہیں ہک آستانے دے مرید ہیں الحمدللہ تے جڑے میرے دل والے پاسو بیٹھن اے ہنائیں دی اولاد ہیں جڑے آستانے دے اے نوکر ہیں حضرت قبلہ پیر غلام محبوب ربانی صاحب دامت برکات کو ملا لیا اور برادر محترم خطیب اہل سنت ہر دل عزیز شخصیت قاری محمد رستم مہروی تو اڈا اپنا برادری دا بندہ ہے تے ساڈا برادری دا بندہ ہے ایک برادری تو اڈی ہے تے ایک ساڈی وی ہے اپنی برادری والے بندے تو سگنو کہ کتنا آئے بیٹھن تے اے ساڈی برادری والے بندے گنو ون لاکھ سو کیا سب پنجاہ سے تو سکدا ہاوے ول میں حضرت دے قدمے تھتھ رکھتے پوچھساں حضور انہیں پجا دے ہوتے ہیں ساڑا ایک بھاری ہے جا کہیں نہیں الحمدللہ رب رسول دا کرامے میں سرکار دا ایک فرمان سنانا چاہنا سبحان اللہ اچھی سنساں نبی سے ہی فرمائے قیامت آلے جہارے علماء کرام حفاظ کرام تے سارے دے قدمے تے ہاتھ رکھتے آدھا این حدیث کو سنتے یقین کامل کرو اور تو کو مبارک دینا دنیا دار تو کو سلام نہ کرے تا کوئی ڈر کہے نہیں تو کو پیسے دے نہ دے تا کوئی ڈر کہے نہیں کچھ نہ کرے الٹا تو بھی بے عزتی کرے گھبرائے نہ کرو کیوں جو آمنہ دلال نے عزت حیثیت فرمائیے سرکار دی پاک ذات نے فرمائے قیامت علی جہارے میں حوض کوثر تے ہو سا جل کے آکھو حوض کوثر پاک دے ہوتے میں اپنے ہتھے نال کٹورے جنت دے جڑے ہو سن سونے چاندی دے بھر بھر کے رکھیں دا ویسا
میری امت چاہ چاہتے پیندی ویسی، میرے غلام چاہ چاہتے رہنے ویسن، کہیں کو بابا بھولے شاہ دے سن، کہیں کو بہاول حق سہی دے سن، کہیں کو موسیٰ پاک شہید عطا فرمے سن، کنہیں نوکلے کو غزالی زما عطا کرے سن، توجہ کرو، ہر کہیں کو ملدہ ویسی، لڑ پالا کا فرمینن ایک جماعت آوے سی، آپ ناسی جبریل انہیں کو بڑے اعزاز اکرام نال گتی بندہ ہو سی، او جماعت آسی، ان پوری جماعت کو نبی سی فرمین میں سجے پاسے کھڑے سا، کھڑا کر کے حضور فرمینن وال میں او جرا جام کوثر چاہی کھڑا ہو سا، او جرا کٹورا چاہی کھڑا ہو سا جنت دا، صحیح فرمائے میں خورا کھڑے سا، اور میں پیالے بھر کے نہ دے سا، میں منگر کٹورے بھر کے نہ دے سا، میں حوض کوثر دے اوتے کھڑے ہوئے سونے چاندی دے برتن ہیرے جواہرات نال نہ دے سا، آقا کیتھے نال دے سو، اللہ واسطے توجہ کرو اپنے کنے دل والے کنے کو سلامت رکھو، آمنہ دلال نے فرمائے میں اپنے یت اللہ والے ہتھ نال بوک بھرے سا، اپنی امت گناہگار دے انہیں علماء حفاظ قرآن کو پلے نہ، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نبی سید ہی فرمان تے خوش تھی کیا کو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، آمنہ دلال نے فرمائے ایمان نال دس بھاویں جو تواڈے بیتے ہوئے کپڑے اسا پاؤں ودے سا کوئی دے تے کوئی پرواہ کائیں نہیں، تسا اوہے کپڑے ساکو دے وہ جیرے ابے دے جسم تو ہونے لہائے وے کاٹ تے تروپا بھارتے وال دے وہ، مولوی نہ گھبرا پاتیا کوئی ڈر کہے نہیں، قسم رب الارباب دی قیامت علی جہارے سارے ٹکے دے کھڑے اسا محمد دن اوکر نبی دے ہتھے کو بو سہی دے سی شرماتے بھی نبی سہی دے پاک ہتھے مبارک کو توجہ ہے تو نہیں، جنہی گالتے خوش ہے موچیا کو سبحان اللہ، میں ہاتھ جوڑ کے آکھ سا اللہ واسطے ایک پتر تا قرآن دا کاری بنا چا، ایک پتر قرآن دا کاری بنا، حضرت محمود غزنوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمائے ہے کوئی جڑا میں کو خضر دی زیارت کراوے، خضر علیہ السلام دی زیارت کوئی یادن ولی ہے کوئی یادن نبی ہے، بہرحال فرمائے نے ہے کوئی جڑا میں کو زیارت کرواوے، ایک بندہ کھڑا ہے کسی چولا چھ مہینے دا چلا ہے دریا تے بہتے کرے سا، خضر پاک تو گھن کے تو دی دربار جا سا، انہاں کے والوان کیوں کھڑے ہیں جن ہی میں تھوڑا بے سا پیچھو میں تو نہ ہوں پاس میرے والے نہ خرچہ ایاز جی ایک چھ مہینے دا خرچہ دیو مل گئے جو آن گئے چھ مہینے بعد والے سنا وہاں کے تھوڑا جا ادھورا رہ گئے چھ مہینے بے لگ دن بیا چھ مہینے دا خرچہ مل گئے سال گزر گئے والے آیا جو جی ہوئے کہ سونا بکھا ہمیں بلے ککھ نہا تو سچون سٹیے میں بہانہ بنایا چلو سال بالے نہ ٹھکور تو چنگا تھی دے خضر نال میری ملاقات کی تو لجپال وہ اپنا آپ گو نسا کو نہیں لبدا بس میں ٹھکور کھا بنائی کھا دے میں بادشاہ کے اومے کھا میں کچھ نہ کھا دھوکھا کی تھی کوڑ ماری سزا دے سا دربار سجئیے سی مار کا دسو این بندہ سا کو جھوٹ بولتے سال دا خرچہ گی دے انہیں نال کیا کروں ہے کہ چیزوں چھپٹی دے